بسم اللہ الرحمن الرحیم اللہم یا نور تنورت بالنور والنور فی نور نورک یا نور اللہم بارک علینا وادفع عنا بلاءنا یا رؤوف لبیک واکرم لبیک وأن يبعث من في القبور اللهم ارزقنا خير الدارين مع القرب والإخلاص والاستقامة بلطفك وصلى الله على خير خلقه محمد وآلہ وأصحابہ اجمعین وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک یا ارحم الراحمین۔